ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحابه وبارك وسلم عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. آمين. يا الله العالمين، يا رب العالمين، اسان جي، اسان جي والدين جي، محبوب جت جي، امت جي بخشش فرماء. يا الله العالمين، يا رب العالمين، اسان جا صغيرا ڪبيرا گناهه معاف فرماء. يا الله العالمين، يا رب العالمين، رسول فاتح پڙهي، سورة اخلاص پڙهي، نعت پڙهي، تلاوت ڪئي، منهنجا مولا تڪڙي ڪئي، محبوب جي شان ۾ سڀني جو ثواب نبي ڪريم صلي الله عليه وسلم جي حضور ۾ هديتن توبتن تي قدر قبول منظور فرمائي. يا الله، منهنجي وسيلي سان تمام انبياء ڪرام، تمام اصحاب ڪرام، تمام منهنجا ٻچڙا، پنج پاڪ ازواج موجبات ڪريم جي شان ۾ پيش قدر قبول منظور فرمائي. آمين. يا الله، منهنجي وسيلي سان ڪل اولياء، ابو سبحاني، عبد القادر جيلاني رحمة الله عليه شان ۾ پيش قدر قبول منظور فرمائي. آمين. يا الله، منهنجي وسيلي سان حضرت آدم کان وٺي هيستائين جيڪي مسلمان مرد عورت وفات ڪري ويا، انهن روحن کي پيش قدر قبول منظور فرمائي. آمين. يا الله، منهنجي وسيلي سان اسين جيڪي مسجد ۾ حاضر ويٺا آهيون، اسان جا مٽ مائٽ، عزيز قريب، رشتيدار، تعلقدار وفات ڪري ويا، انهن روحن کي پيش قدر قبول منظور فرمائي. آمين. يا الله، انهي قبرن تي پنهنجون ڪروڙين رحمتون برڪتون عطا فرمائي. يا الله، انهن جي قبر ۾ آسودا عام فرمائي. يا الله، انهن جي قبر کي جنت جو باغ بنائي. يا الله، اسان جي دعا انهن جي حق ۾ قبول ۽ مقبول فرمائي. آمين. يا الله العالمين، جيڪي بيمار آهن گهر ۾ يا اسپتال ۾، ان کي شفا نصيب فرمائي. يا الله، محبوب جي معراج جي رات جي صدقي ان کي شفا نصيب فرمائي. يا الله، ان جون پريشانيون دور فرمائي. يا الله، ان جون تنگيون دور فرمائي. يا الله العالمين، يا رب العالمين، جيڪي بي اولاد ان کي صالح نيڪ اولاد عطا فرمائي. يا الله، محبوب جي معراج جي رات جي صدقي ان کي نيڪ صالح اولاد عطا فرمائي. يا الله العالمين، اسان جي دعا پنهنجي بارگاهه ۾ قبول ۽ مقبول فرمائي. يا الله، هن محفل کي پنهنجي بارگاهه ۾ قبول ۽ مقبول فرمائي. يا الله، اسان جو اچڻ به پنهنجي بارگاهه ۾ قبول ۽ مقبول فرمائي. يا الله، محبوب جي معراج جي رات جي صدقي اسان جي حال تي رحم فرمائي. يا الله العالمين، جيڪي جن جن مجبورين ۾ ڦاٿل منهنجا، انهن جون مجبوريون دور فرمائي. يا الله، انهن جون تنگيون دور فرمائي. يا الله، ڪهڙي مسئلي ۾ ڦاٿل، يا الله، منهنجا مسئلا حل فرمائي. يا الله العالمين، اي منهنجا ڪريم رب، مسلمانن تي رحم فرمائي. يا الله، پوري دنيا ۾ مسلمان جتي جتي منهنجا الله تنگين ۾ مبتلا آهن، منهنجا الله جون تنگيون دور فرمائي. يا الله، جيڪي پريشان حال، انهن جون پريشانيون دور فرمائي. يا الله العالمين، مسلمان جي لاء آسان آسان ڪندو فرمائي. اي منهنجا ڪريم رب، رحم ۽ ڪرم فرمائي. دلون دانهن منهنجيء جو تون داد ڪر، عطا علم ايمان امداد ڪر، بقا وار دين ۾ تون بنياد ڪر، خزاني پنهنجي مان هي خانا تون آباد ڪر، قريشيء جي قرب ۾ دليون شاد ڪر، گناهن جي محبت کان آزاد ڪر، صالح ۽ سالم تون اولاد ڪر، متن علم ۽ عمل جو تون ارشاد ڪر، عزت عاقبت سان تون امداد ڪر، قرضن ۽ مرضن کان آزاد ڪر، ڪريم پنهنجي قرب ۾ دليون شاد ڪر، وطن جيڪي ويري سي برباد ڪر، صدائون اسان جون گلون گوش لاء، اٿئون جي اميدون سي پوريون پڄاء، مٺي محب مالڪ جو پسائي لقاء، سردار ڪر سهڻي دنيا ۽ عقبيٰ. پرور پرتئي ٻانهن جا ٻچا، پرور پرتئي هن ٻانهي جا ٻچا، سنت تي ثابت ڪر سالم سچا، هر مصيبت کان هادي اسان کي بچاء. عمل علم ۾ صبر صحت گهرئون، اندر رزق ۾ هٿان برڪت گهرئون، هميشه حياتي ۾ هر حاجت گهرئون، موئي ماڳ محشر ۾ جنت گهرئون. فضيلت ۾ فائق نه فساد گهرئون، ادب ۾ ته اخلاص عرف ٿو گهرون، دين جي دشمن لاء ڇا ذلت گهرون، تڪرار ۾ سيد جي صورت گهرون، قبر ۾ غلام شاهه هاشمي جي شفاعت گهرون، چوي زندگي ۾ زيارت زيارت گهرون. ڪريون ڪيترا درد دل جا بيان، مڙئي منهنجا مقصودا کي عيان، ڪيو تنگ دل تنگ دستي آهيان، ولن سان ڪريو پنهنجا وڙ ويهان. تون سمون آئون گندري مون ۾ عيب هزار، پسي لئه لغار متان گل مٽين. تون سمون آئون گندري مون ۾ عيب نه لک. هن منهنجي حال جي توکي سڀ پرک، ڪارڻ مدني بک متان مون گهر مٽين. تون سمون آئون غريب ۾ عيب ڪروڙ، پسي ککيء جا ٿوڙ متان مون گهر مٽين. تون سمون آئون گدري عيب منهنجي ذات. زين دل ضعيف کي قضا ڪر ڏياريو رات اي سائين سماوات مدني اسان کي ميليء مدني اسان کي ميليء هوت ڏسون هيڪار ته پيرن ڌريون ڪنبڻيون ٿي هنڌ وڇايون وار سائين سڀ ڄمار ٿي گولا ٿي گذاريو گولا ٿي گذاريو ٿي هٿ ٻڌي حاضر. اسان ڏانهن مهر نظر پريم لاهج پنهنجي ستر ڪر ستار ٿي اگهاڙا آهيون ڍڪي ڍول گذار لڄ اسان جي لوڪ ۾ زالن لڄ سندياء عاجز اڳلا آهيون پکاسي پرتا جي اجهي تنهنجي اڏيا. هڪڙي توراڙي ڏوهه توريندي، ٻي توراڙي توريندي ڇا؟ فضل ساڻ خطا، ٻي توراڙي اسان تي ٻاجهه ڪر. جيڏو تون الله، ٻاجهه هوڏيائي مڱان، ري ٿوڻيء ري ٿنڀي تون ڇپر تون ڇان، آئون پڄاڻو ڪان جو سڪي مانم توکي. سڄڻ تون نه ڇڏي، ڄائون جيان تنهنجي آسري. سڀئي سپارون سور جون هڪ لهندي منجهه لٽيج، هڪ تون نه منهن مٽيج، هي لوڪ مٽيو ته گهوريو. تون سپڙ آئون سيڪڙو، تون ڏاتار آئون ڏوهه، تون پار ته آئون لوهه، جي سڃي ته سون ٿيان. واقف نه وڻڪار جي، مون پاڻي کنيم نه پان. جبل جلدايون ڪري تک ڏيکاري تا، اتي اوڏو آج جو هوت هوندي سين هيڪلي. قال الله تبارڪ وتعالي في شان مصطفي الحبيب الڪريم يا سيد المرسلين يا خاتم النبيين يا رحمة للعالمين. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا وشفينا ومولانا محمد النبي الامي وعلى اله وصحبه وبارك وسلم وسلم صلى الله تعالى على خير ونور محمد وعلى اله واصحابه وبارك وسلم وسلم الله على اله وصحبه وازواجه وذريته امين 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 لا اله الا الله.